ویور، جیویں تساں ݙیہدے پئے ہو کہ اڄ ساݙا کم دا اڄ تاں آخری ݙینہہ ہے تے اڄ ساݙا اختتام تھی ڳیا کم۔ تے ہفتے کولوں انشاءاللہ اساں نویں کم تے ویسوں۔ اے آخری سئیں اے دیوار ہے، اے دیوار ݙے گھدی ہے سے۔ تے سٹیپ پورا گھر دا جیڑھا کم ہے انشاءاللہ سارا سارا وی آئی پی تھی ڳئے۔ اے کھرا بݨایا سے، اے سٹیپ پوڑی واسطے، واش روم واسطے، واش روم بھی ماشاءاللہ تیار تھی ڳئے کہ بھائی انہاں نے صحیح خرچہ کیتے، ماشاءاللہ صحیح، اللہ تعالیٰ انہاں دے نصیب کرے کہ ٻہوں اچھا خرچہ کیتے نے، ٻہوں اچھا بݨ ڳئے، زبردست بݨ ڳئے۔ تے ہک اے جیڑھا نا گیٹ اڄ اچا کروایا نے، بھئی ٻاہروں انہیں کوں پرابلم تھیندی ہے کہ گیٹ واسطے تنگ ہن، اڄ اے گیٹ بھی اچا تھی ڳئے ماشاءاللہ۔ کہ ساݙا جیڑھا نا کم دا اڄ توں کنے اینڈ تھی ڳئے ماشاءاللہ، تے اساں جیڑھا نا ہفتے کولوں انشاءاللہ نویں کم دے نویں ولاگ نال تہاݙے نال انشاءاللہ ملاقات کریسوں۔ اے جیڑھا نا اتھوں اڄ ساݙا کمپلیٹ تھی ڳئے ابزار اپݨے۔ ہاں ساجد میاں، اڄ سݨاؤ، اڄ ول کم اپݨا اینڈ تھی ڳئے؟ ماشاءاللہ سئیں اینڈ تھی ڳئے، گرمی بڑی زیادہ ہے سئیں استاد جی۔ گرمی دا موسم ہے تاں گرمی تے تھیوݨی ہے۔ تے ہفتے کولوں ول انشاءاللہ نویں کم دے۔ ہفتے کنے انشاءاللہ نویں کم تے۔ اللہ پاک ݙیسی نواں کم، انشاءاللہ نویں کم تے ویسوں۔ زندگی دی رہ ڳئی تاں انشاءاللہ نویں کم دے۔ نویں کم تے۔ اے سئیں اساں پورا واش روم وی ہر شے تیار تھی ڳیا، سٹیپ سارا کجھ، بڑی اٹ لڳی ہے تے اڄݨ وی ݙیکھ گھنو کہ کم از کم میرے حساب نال کوئی 500 اٹ حالی بچی پئی ہے۔ اے جیڑھے پہلے ساݙے صاحبان ہن جنہیں لائیاں ہن، اے انہاں دے کمال ہن۔ السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ امید کرنے کہ تساں ٹھیک ہوسو۔ کہ جیویں اساں ݙسے پئے پہلے کیمرہ مین یا میں خود کرنا پیام کہ ݙسیندا پیام کہ اساں ساݙا جیڑھا نا کم اینڈ تھی ڳئے، ماشاءاللہ ساݙا کم مک ڳئے اتھوں کنے۔ تے ہفتے کولوں انشاءاللہ نویں کم دے، تے اڄ ساݙا اتھوں کنے سارا آل ٹو آل جتنی ہے کم ساݙا کمپلیٹ تھی ڳئے۔ تے باقی جیڑھا نا نویں کم دی ساݙی ڳالھ بات تھیندی کھڑی، انشاءاللہ او وی ساݙا نویں کم وی تھی ویسی۔ باقی ساݙے چینل نادر عباس ورکر ولاگ کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔